که اون رای چیشی گرفته. مار خو نمی‌کنه، نه؟ نه. نه دیگه، تو که وقتی من این ملکه رو صید مینی، باید ترس نخری. باید خیلی مرحله رو طی که تا ملکه رو اوش کنی. باید چی کنی ملکه رو. اینجوری. آره. ای چه خیل بوی میده، فقط بگه خیلی دیگه بوی میده. ای چیز بوی میده، رقم آلاف، راف. آفرین، راف بوی میده. هیچ بیایم خوبه. آره، خوبه. آره، گول میده دیگه. کن؟ میکن. اوی، چقدر شلوغ شلوغه. اونه او بسد، دست بال چد مار بسد می‌کنه. نه، خیر. چابک زود ملکه پیدا شد که ما را شب دوام. اینه ملکش. کجایه؟ اینه، اینه، اینه. وی، او چقدر متفاوته. اون مو درازه دیگه ملکش. بیا، اینه. اینه ملکه، دوستای عزیزه، اینه ملکه شد، خوب شه. تو نره انجینر صاحب، خو ای اصلا نیش نداره. خو می‌تونی تو 100 نیش داد. ای، وی. ای دیگه یه امو راست که من زنبور نر چقدر بیکاره. زنبور نر، آره دیگه، او زنبور نر که هسته. زحمت کارگرایش میشه. دیگرش کل کارگره؟ آره، دیگه‌اش کارگره دیگه. ملکش چقدر خوب شد. این ملکه دو آخر رفته. نه، نه، ملکه. آره، حال صحیح شد؟ آره، تشکر. آره، ملکه هم دیدار کردیم. هموطنای عزیز، سلام، با امید که جور صحتمند باشید. بازم خوش آمدین به یک برنامه دیگر با ما فرزانه حسنی. شاید در این فکر باشین که چیکار فرزانه امروز خود منه از این کالا قرنطین کده. البته ما کرونا نگرفته. ما امروز در قریه جاله در فارم زنبورداری امدم، لباسایش پوشتم که ما را یک وقتا زنبور نکنه و امدم که درباره زنبور چون فصلش هسته معلومات بگیرم و بخش شما معلومات بدیم. خب بیننده های عزیز، ما مابین فارم زنبور هستم و صاحبش هم در پالوم هم، می‌خوایم همراهش صحبت کنم. سلام کاکای. سلام. خوبی، جان تو جوره؟ فضل خدا، شکر. امی در اول برنامه خود بخش بیننده های یک معرفی کنم. بسم الله الرحمن الرحیم. بنده محمد اسلم هستم از قریه جاله. صاحب از این فارم شما این؟ بله، بله. شما چند مدت میشه که فارم زنبور دارین؟ ما مدت 12 سال میشه که دمی کار هستیم. او یک دنش فقط موبایل جالی رفته. نه، خیره، مشکل نه. آره دیگه، تا حالا هم انشالله موفق پیش رفتیم. 12 سال. چند صندوق زنبور دارین؟ ما حدودا یگان 100 صندوق داریم. 100 صندوق. گفتین 12 سال، نه؟ بله. خب شما اولا کلاه سر کن، خیره. خوبه. صحیح شد؟ بله. 12 سال میشه فارم زنبورداری دارین و 100 صندوق زنبور. بله. خب، در این وقتا کاربارش چطور پیش مره؟ کاربار خوبه، الحمدلله، فضل خدا دیگه. عسلش هم فروش مره، باز کدام مشتری مایه صندوق زنبور هم می‌خره. خوبه. خب، امی فصل زنبورداری چه وقتایه؟ فصل زنبورداری از بهار شروع میشه دیگه، از بهار، از اوایل بهار شروع میشه تا آخر ماه چی ره، خزان ره. خزان. باز زمستان چی؟ زمستان خو هم هست به حساب. زمستان خو چندان زنبور فعالیت نه، نزدیک منطقه از ما و شما سرده و دیگه در ضمن ازو گل هم نیه. باز زمستان محافظت در کار داره، کم اینا رو باید دقیق سرپرستی کنی، ببینی. خب که زمستان این صندوقا در بیرونه یا؟ آره، زمستان هم همینجایه، زمستان هم همینجایه. البته یک مقدار چی پراشوت کش منیم روی جا دیگه، زمستان هم همینجایه. خب، زنبورا زیادتر بله کدام گل میشین، از کدام گل تغذیه؟ والا زنبورا خو یا خودون چی دیگه حس شامش خیلی قویه. او گلایی که مثلا زیاد شهدش زیاده، گرده داره، عسل دهیش خوبه، اینا خود چی پیدا نه دیگه. باز زیادتر اینی گلی چی را خیلی دوست داره، امو درختای روسی که استه که خوشه بار منه، اگر دیده باشین دیگه، یعنی انواع اقسام گل دیگه چی نه. خب، خودگنج هم چقدر گل دارین؟ والا خودگنج از مو خو امسال گل خو یا فعلا وقت موسم گل سنجیده دیگه منطقه از مو. خب. آره، سنجید خیلی زیاده، گل سنجیده دیگه، گلای شرشم هسته دیگه. باز از این پیشتر از این گل سیو بود، یعنی از این گل بادام و باغ بود، این گپا. خب، شما روزانه چقدر عسل از موبایل صندوق می‌کشین؟ روزانه می‌کشین، هفته‌وار می‌کشین؟ نه، این روزانه نیه، این ماهانه یه. ماهانه. آره، سالی که آب و گل زیاده، همو حسابی 2 ماه، 1 ماه بعد، عسل شی می‌کشیم. شما از 100 صندوق زنبور که درین چقدر عسل تولید نیا؟ والا اینا خو اکثرا چی یه تر یک نواخت نیه که تعیین شده باشه. فرض کو اینا نی صندوق مثلا دو طبقه، از این ما می‌تونیم یک 15 کیلو، 16 کیلو عسل از این بگیریم، ولی اونو صندوق دیگه که یک دانه، او حدودای 7 کیلو، 8 کیلو، همینطور روی هم رفته یک حدودای یگان 300 کیلو، 350 کیلو می قدرا میشه. خب، راستی امی صندوقا ر کدامش ملکه شخصی داره یا نه تمام یک ملکه داره؟ بله، هر صندوق یک دانه ملکه داره. امی زنبور به چند بخش تقسیم شده؟ سه یا دو؟ زنبور ده سه بخش تقسیم شده. خب، بگن بخش از آره، یکی زنبوری نره، یکی ملکه، یکی هم کارگره. خب. آره، زنبوری کارگر شی که استه خو به حساب همی غذا از بیرون میره، بخش بچه و دیگه ترمیم خانه و نظافت خانه و مثلا پاسبانی دم دروازه و دیگه زنبور نر شی خو یک وظیفه خاص داره. باز ملکه که استه هم وظیفه مادر انجام میده و هم در ضمن ازو از نام خو معلوم. آره، باز در ضمن ازو اونمو بسته جمعیت که در داخل صندوق هسته، اونو کلا چی دور امزو میچرخه دیگه. خب، باز امی زنبورا که قسم مورم یک گډوډ نمیشه؟ نه، اینا هر کدام شی مشخص، مسیر شی مشخصه. باز در ضمن ازو یا یک قسم پارازیت داره، زمانایی که ما از فاصله 5 متری یا 10 متری یا حس منه که مثلا ما صندوقم ده کجایه و ده کجا برم، یعنی اگر نه ببین فاصله‌ش خیلی نزدیک، ولی چی منه. خب، یا محافظ دان درگه ام درن دیگه، نه؟ بله. امو چه رقم، او شی رم بگن بخیر. والا محافظ دم دروازه اونمو زنبورایی که به حساب به عنوان تجاوز میه اونجا یا چی میشه، اونها رو راه نمیده، شناسایی مونه دیگه. زنبورایی که آلوده باشه. آره، اونا رو راه نمیده. باز وار چیز کار نه؟ مکشه یا دیگه راه نمیده؟ مکشه. اگر زیاد چیک نه خو یک اخطار بخشش میده، اگر رفت رفت، نرفت دیگه اونمونجی باز کشته میشه. هیچ بخشش در مابین نیست دیگه یا هست؟ والا بخشش دیگه اگر فوری، اگر امونمو اخطارش اگر فامید خو نه مره دیگه، اگر نشد چیز دیگه، احتمال داره کشته شد. خب، یا کل شی ملکه اداره نه دیگه، نه؟ یا امی کارگرایی که دان درگه است هم از دستور از ملکه می‌گیره یا نه، یا خودگون شی موفامه؟ نه، یا خودگون شی هم وظیفه داره، بسیار دقیقه. باز آره، امکان داره اینالی. اوی، مار نکنه. خب. نه، کار نداره. آره. امی چی، عسل از یا کیلو چنده؟ عسل خالص خالص دیگه؟ والا عسل خالص که نه، پیش از او مو عسل کشیدیم، دستگاه شما اونجا بلو است، ما کم کردیم دان شی. اونمو عسلی که همینجا می‌کشیم، ما کیلو 1000 افغانی سودا نی، عسل شی ام ده ضمانت میدیم، انشالله که مردم ببره راضی باشه. چیه، موگه که عسل که خالص باشد، نه؟ آره. بله، وقتی که بله خاک یا بله ریگ که شی مونی، پس مابین بوتل مونی، موگه چیز در خو چی نه، جمع نه، مرقمه؟ والا آره دیگه، او کمی قطره دفعه اول که مونجی موپره، باز خیلی جمع همیتر مومنه دیگه، پاشان نمیشه. امو شی ام صحیح، آره، ای هم امو رقمه. امی یک نفر خو عسل زیاد دنه، عسل خالص مینه. آره. خب، مو از کجا عسل تشخیص بیتنی که کدامش خیلی خالص یا کدامش قنجقه خو شکر گڈی دره؟ والا شکر خو گرد نمیشه خو. شکر گرد میشه؟ شکر گرد نمیشه. او باز عسل یک چیزی تصفیه شده یه. او اگر کدام چیزی دیگر قد ازو قاطی ش نه، خیلی زود فاسد میشه. او عسل قاطی نمیشه به هیچ گونه، به هیچ عنوان دیگه. او هر کسی که گفته او را خبر نداره. نه، اینا که استه یک عسل خیلی خالصه، قیمت نه؟ آره. شما گفتین کیلو چند؟ 1000، نه؟ کیلو 1000، آره. باز عسلی که این عسل به نام بازاری مردم می‌خشه، نه؟ باز او که استه عسل خالص نیسته. والا اکثرا چه اونا که استه، اگر بعضی کسای ای رقم موگه که اونا را همزی کارخانه شیرینی سازی و دیگه همزی کارخانه که شکر مکر دیگه پاس چیز نه، ممکن از اونجا یک رقمای جور کنه، مثل عسلای چینایی وری، د نام استرالیایی مایه، ولی او طعم عسلی که از این ببری اور ببری خیلی خیلی فرق منه و رنگش خیلی خوب شه، ولی طعم عسل نداره. خب، در زمستان که فصل سردی است و زنبورا کلش داخل صندوق است، نه؟ باز شما مواد ازی ر از کجا تهیه نین؟ والا زمستان که، بسیار خوب سوال کردین. زمستان در آخر ماه چی، خزان دیگه، اینا رو ما کلا چک مونیم. در هر صندوق مثلا 10 پرده، همو 10 پرده ازی کلا چک مونیم که عسل دره ندره. باز اونمزو وقت اگه عسل نداشت، باز همو یک شانایی که دیگه بقیه صندوق ها دره ایر میدیم. باز در ضمن ازو حساب 2 ماه بعد، 1 ماه بعد بازم چک مونیم دیگه، عسل اضافی بخشش میلیم که زمستان تلف نشنه. خب، تا به حال شده که مواد کم اشته شین مابین صندوقا و در بهار واز کده شین زنبورای شمو تلف شده شه؟ والا چرا، مو متاسفانه همو سال اول که چون تجربه نداشتیم، سال اول دوم چرا زنبورای ما خیلی تلف شد، چون تجربه نداشتیم دیگه. ما گفتیم والا هرچی هست هم داخل صندوق عسل هست دیگه، مونجی دیگه او لازم نیه. باز بهار که هیچی، فقط دمی برج اول زمستان هم دمو وقتا که واز کدیم دیگه سیل کدیم که زنبورا کلش تلف شد، مرده. خوب، امی یک کسی که اگه بخوای عسل ببره، شمو آدرس دقیق شمو در بازار، خانه شما در کجایه؟ والا مو خو دمی طول 10، 12 سالی که مو امی کار هسته، نه اوتو دکان مخصوص هم مو ندره دیگه. الحمدلله فروش هم خوبه، باز کلی مردم می‌شناسه موره. زیادتر مایه از خانه مبره. از خانه؟ از خانه مبره دیگه. باز کسا اگه زنگ زد، اگر خود فرصت داشت، فرصت نداشت، باز مو بخشش مبری اگر زمانا در کار بود دیگه. خب، اگر یعنی یک کس بخوای شمو عسل بگیره دیگه، نه؟ بله. خو چی نتنه، باید در شمو زنگ دیگه که در فلان جای می عسل برین، شمو مبرین، نه؟ بله، بله. باز حتما کرای رای هم می‌گیرین دیگه؟ والا کرا نه دیگه، و تا حال ما متاسفانه نگفتیم کرای رای از ما، منتها همون قیمت بردیم بخشش اره دیگه. بله. خب دوستای عزیز، اگر شما خواستین عسل خیلی خالص و خوشمزه بخرین از ژاله، که ژاله میشه دیگه، نه؟ بله، ژاله. از ژاله و اونو عسل خالص از خانه کاکا اسلم، شما می‌تونین با اینجا خریداری کنین. واقعا عسلاش خالص است و هیچ گدی نداره. نه، بله. آبری نبری، ما میگیم تو آرامی. شلوغ هسته شی؟ تو اینجا مسیر شی، راه شی گرفته، این اینجا شی گرفته. ما یک طرفه بزنم خود. آره، که اون راه چی شی گرفته. ما خو نمی‌تونه، نه؟ نه، نه دیگه، تو که وقت ما این ملکه رو سیل مینی باید ترس نخری. باید خیلی مرحله رو طی که تا ملکه رو اوش کنی. باید چی کنی ملکه رو. آره. ای خال بوی میده، فقط بگه خان دیگه بوی میده. ای چیز بوی میده، رقم آلاف، راف. آفرین، راف بوی میده. هیچ بیایم خوبه. آره، گل میره دیگه نه. کن؟ میکن. اوی، چقدر شلوغ شلوغه. ونه، و بسد دست بال چد مور بسد ممکنه. نه، خیر. چه بگذار ملکه پیدا شد که ما را شب بیوان. نه، او هم هیچ فرق نه، او زنبورا رو هم ما گرفتیم. این ملکش. کجا؟ نه، نه. این دیگه قسمت. او چقدر متفاوته. اون مو درازه دیگه ملکش. بیا. اینی زنبور شکست، زنبور نره انجینیر صاحب. خو این اصلا نیش نداره. خو می‌تونی تو 100 نیش داد. ای. ای دیگه یه. مگه امو راست که مگه زنبور نر چقدر بیکاره. زنبور نر آره دیگه، او زنبور نر که هسته. زحمت کارگرایش میشه. دیگرش کل کارگره؟ آره، دیگه‌اش کارگره دیگه. ملکش چقدر خوب شد. این ملکه دو آخر رفته. او نه، او تو ملکه. آره، حال صحیح شد؟ آره، تشکر. آره، ملکه هم دیدار کردیم. خب، یگان خاطره دی 10 سال که شما زنبورداری کدین، یک خاطره جالب خو بگین. خاطره جالب ولی از از زنبور. از زنبور؟ چون قد زنبور سر کار دارین، زنبور یک جالبی کار اینجا که وقتی که آدم رو کن قدر خصوصا چیم آدم یا از روی آدم می‌کنه آموس، نه بخی چیم آدم کور میشه. والا او تو خاطره چی نداریم. خو البته خو حساب کندونش خیلی زیاد کنده خود از مده، خود از من خیلی زیاد کنده، حتی اور خم کنده. ما تانا بودم یک جای زنبورو فرار کرده بود، امیر خم جمع شد نه؟ خب. باز من خودی من حساب کدوم کوله نداشتم، شاتو یشتم، من میتر بور شدم. باز یک زمانه هم یک اینمی قدر ازی تقریبا پرید میتر دبل سرم نه؟ پرید دیگه، خیلی زیاد کن مره، این قدر زیاد کن که بیخی ما ازال رفتم نه، یک زمانه بیدار شدم ما، والا دیگه کس هم نبود. یک زمان بیدار شدم که بیخی گیجی من میتر دیگه، اونمو بخشم دیگه زیاد نماره دیگه. خاطره جالبه. خب امی زنبور با زنبورای دیگه فرق داره وقتی که آدم را بکنه؟ مثلا زنبورای دیگه که می‌کنه، یعنی روی آدم آماس نه، تا 2-3 روز درد داره. والا زهر زی و زهر دیگه بقیه زنبور خو هیچ فرق ننه، منتها این دردش مثل همزو وری درد داره، ولی ایت دوامدار نیه. به حساب یکان 2 روز 3 روز است، باز دیگه آماس هم قدر شدید نیه دیگه، درد چم آرام میشه. باز در ضمن ازو کندون چی فایده هم داره، بخش کسایی که روماتیزم داره، جوش موش داشته باشه، دانه بزنه، همو چیزای شره دیگه. مقصد ما هیچ کدام از اون مریضی ها رو ندارم. ما چون قدر ترسویم، از او خاطر سر و پا کالای زنبورداری پوشیدم که مار نکنه. آره، خب الحمدلله که شما چیزین دیگه، اونی رقم کار. خب، تشکر. اگر کدام منجی داشته باشین بخش بیننده ها و می‌تونین بگین قنجقش. والا منجی خو دیگه ما نداریم. اول خدا در ای افغانستان از ما و شما یک صلح آرامی رو بیاره، مردم در فکر آسوده زندگی کنه، در مسیر راه، در هر کجا که باشه. وقتی آرامی بود همه کار است، وقتی نبود دیگه نبود دیگه، از یک نفر چیزی نمیشه. که نبود نیه؟ آره دیگه، نبود دیگه. خدا یک صلح آرامی رو بیاره. خب، تشکر کاکا از اینکه وقت دادی. تشکر که بخش از مو بیننده ها درباره زنبور معلومات دادین. تشکر از شما که زحمت کشیدین. تشکر. خب بیننده های عزیز، ای بود یک ویدیو امروز از ما که تقدیم شما کردیم. تا ویدیوهای بعدی شمور به الله یکتا میسپارم. ایام به کامتان، روز خوش، شب روز شما خوش. خدا نگهدار.